او مرچیگیں ما یک انچیں ٹاپکے تو گوں یک چاگردی، سوسائٹل مسئلہ ءِ سر، جیڑہ ءِ سر گپ جنگ لوٹاں کہ آ مسئلہ کل دنیا ءِ مسئلہ استیں، بلے ما چونکہ بلوچ آں، بلوچ مسئلہ بیان کنگ نہ باں، دنیا ءِ دیما درشان کنگ نہ باں۔ ما لوٹاں کمو باز ایشی ءِ سر چمشانکے بدیاں۔ چونکہ انچو اے کتاب ءَ گندے، تاریخ میں عورت کا مقام، ڈاکٹر مبارک علی کتابیں، من کمو وانگ ءَ اتنی۔ گڑا من ہما کہ جنین و جنینی مسئلہ استاں، جیڑہ استاں کہ آ کجام بھی سوسائٹی ءِ توکا آئی مسئلہ فیس کنگا، من لوٹے کہ کمی گپ وتی راج ءِ دیما بیاراں۔ گڑا ادا اوکے، اے کتابی گپے، گڑا من سنگتی ءِ گپ ءِ سرا ہمے گپ من دیما ات کہ آ گوشگا کہ مئے میتگا یک جنکے استیں، نام چیر دیگی چیزے، نام ما شبانہ ءَ کناں، نام شبانہ ایں۔ آ جنک ءَ سور کتگ ءَ سانگ کتگ، یتیمی ءَ بزگی ءَ چورئی ءَ، گڑا وتی مرد ءِ لوگا شت۔ نوں مرد ءِ لوگا شت ءَ ظاہریں آئی مردے و جنے وتی یک پرسنل ریلیشن شپے استیں، آ نوں روحانی کنیکٹیویٹی استیں، نوں اے ریلیجیس مسئلہ ہے کہ آ نوں مطلب سور سانگ بوتا، نوں یکے جوڑ بوتگ۔ نوں باز مردم دنیا ءِ توکا اے سور سانگ نہ منی، باز مردم شک ہم نہ منی، چیا کہ ما انوں گندئے قصہ بیان کیں، گڑا انچو محسوس بی کہ سور و سانگ ءِ وجہ ءَ چی، او اے جوائنٹ فیملیانی وجہ ءَ چی بازیں مسئلہ جیڑہ کانت۔ گڑا اے جنک وھدے کہ سور کن، گڑا اے ناکو استیں، مردے گوما انچو کم باز اشانی ریلیشن شپ ڈیلا ڈیلا باں۔ باید ہمیش کہ وھدے کہ سور کناں، گڑا ہمائی درمیان یک لو ریلیشن شپے بہ بی، سور بکناں۔ بلے بدبختی بلوچ چاگردی، بلوچ سماج ایں کہ اے وڑ بوت نہ کن و نا کہ بوگا ایں۔ گڑا جنک ءَ باز مردم کاں ٹارچر کن، ناکو کے ٹارچر کنتے کہ تو چو بکن، تو اے کار بکن۔ ناکو ءِ جن کے بزاں ترو کے ٹارچر کنتے۔ ایون دو ہمائی ءِ برات استاں، مرد ءِ برات کہ وسرکی گوشاں، وسرکاں ٹارچر کناں۔ نوں انچو جنک ءَ کہ ٹارچر بی، انچو محسوس کن کہ یک من ٹارچر سیلے ءَ نشتگاں، نا کہ من وتی مرد ءِ لوگا نشتگاں۔ او مرد ءِ جند آ اوں وتی جنین ءِ گوما ہمے وڑیں رویہ اختیار کن۔ تو بگو آہستہ آہستہ ایشانی مسئلہ جیڑہ انچو باز باں، جنک ہمیچو داں مجبور بی کہ آ وتکشی ءِ راہ ءَ گریت۔ بلے وتکشی کت نہ کن، بچیت، کوشش کن، اٹیمپٹ داں، بلے رندا انگت ءَ اے مردم، اے سماج ءِ مردم اے چیز ءَ سرپد بوگ ءِ کوشش ءَ ہم نہ کنگ ءَ۔ و نہ زانگ ءَ، باز گوشگ ءَ کہ جنین ءَ جنی پریں، جاتوئی پریں، پلانی وہم انت۔ بلے من گوشاں اے وہمے نہ ایں، بلکیں آ ما ریلیشن شپ استاں، مردے و جنین ءِ، ما فیملی ءِ توکا جنین نشتہ، آ ہمیشانی وجہ ءَ چی جنین اے کارا کنگا انت۔ اے مسئلہ ءِ بو۔ دومی گپ اشی مردین و جنین ریلیشن شپ بوگ، یکے اشی، اشانی مسئلہ جیڑہ کہ جوائنٹ فیملی وجہ چی۔ چیا کہ اگر شما اسلامی مطابق بچاراں، گڑا اسلام توکا ہم جوائنٹ فیملی ءِ اسلام توکا حق نیست، مطلب حقا نہیں اسلام۔ چیا کہ جوائنٹ فیملی توکا بازیں مسئلہ کاں۔ اود وھدے کہ باز ایرانی یک جاگہ باں، گڑا کٹمب و کٹام بی۔ ناکو ءِ گوں مسئلہ ءِ، برات ءِ گوں مسئلہ ءِ، پلانی گوں مسئلہ ءِ۔ شرتر ہمیشی کہ جنک و مرد وتی لوگا جدا بکناں۔ و باز مردم اے سوال کن کہ واقعی مردم وتی مات و پتاں یلہ دیگ، نا کہ مات و پتاں یلہ بدن، مات و پتاں جست بکن، ہمے یکے لوگ بہ بیت، بلے آ یک چولہ ہستی، گیس ہستی، چل ہستی، آ جتا بہ بیتی۔ شرتریں، فائدہ مندیں، چیا کہ مسئلہ نہ بی، جیڑہ نہ بی۔ اور دومی ماڈرن سوسائٹی جو ہستی، ماڈرن سوسائٹی ہم اے گپے حقا انت کہ جوائنٹ فیملی نہ بی، بلکہ سنگل فیملی بہ بی شرتریں۔ پدا اے مسئلہ کہ بلوچ چاگرد توکا تو اے قوم ءَ، اے پدمنتگی راج ءَ، اے تو بگو تعلیم یافتہ نئیں، اے راج ءَ ہچ نیستی، ایشی وانگ نیستی، ایشی زانگ نیستی۔ نوں ایشی چون سمجھائینے؟ نوں ما لوٹے کہ ایشی نبشتانک ءِ شیپ ءَ دیما بیاراں۔ من چارے دا بازیں مردم ہستاں کہ آ وانگ ءِ جند نہ زان، آ چون سمجھی؟ نوں ما ہمے گپ کوشش کو اور سنگتے ءِ گوشگ ءِ پدا من گوں کسانیں یک ویڈیو کلپ بنائیناں او ہمے مردین ءَ سرپد کنائینگ لوٹاں کہ وتی جنینانی سرا ہچو ظلم مکنے کہ جنین دگہ یک سلکاری نیمگا بروتیں۔ شتر ہمیشی کہ شما وتی جنینانی گوما یک انچیں ریلیشن شپے بدارے، پیار محبت والا ریلیشن شپے بدارے کہ آ یک دومی واسطہ گنوک بباں و ہدوک بباں، نہ کہ یک دومی واسطہ مطلب ضد دلا بدار، نفرت بدار۔ شتر ہمیشی کہ سور و سانگ جند مکنے، اگہ اے وڑی کنڈیشن، اے وڑی سچویشن شمئے توکا سریگا چی ہستی۔ باید ہمیشی کہ اے چیز بارا مئے پل راج بہ سمجھی، بجیڑی کہ اے مسئلہ چہ کسانی مسئلہ نہ، اے بلائیں مسئلہ، بلے گندگا کسانی مسئلہ۔ اے وڑی مسئلہ ہرچ لوگے توکا، کجام بھی سوسائٹی بھی، کجام بھی ملک بھی، کجام بھی راج بھی، آئی توکا ہستیں۔ بلے بلوچ توکا اے مسئلہ گیشتراں، بلوچ توکا آنر کلنگ بوگا ایں، اے مسئلہ ہم دیما آگ نیاں۔ ما گوشاں کہ بلوچ جنین ءَ بلائیں یک رتبہ ہستیں۔ اے پہ گپاں توکا ما گوشاں، ما وتی کلاسک ءَ چارکاں باز چیزاں گنداں ما گوشاں، بلے ان ریئلٹی ءَ اے وڑی چیز نیست، اے وڑی چیز ایگزسٹ کنگا نہ ایں۔ بلوچ جنین انگت ءَ پدمنتگیں، بزگیں، لاچاریں۔ نوں بایدیں ایشی واسطہ یک جہدے کنگ بہ بی۔ اے جہد ما امید کناں کہ ہما کہ مئے مردم ہستاں، سمجھداریں مردم ہستاں، اے چیزا وتی ہما کہ بزگیں، ہما کہ گریباں، بزگاں نزاناں کہ جنین گوں چون ڈیل کناں، چی حساب ڈیل کناں، آ ہمے گپا سر بکناں۔ او ما کل وتی قوما گوشیں کہ دست نہ بستگاں، وتی جنینانی سرا ہچو ظلم مکنے کہ جنین دگہ سلکاری نیمگا برو۔ شمئے لک لک منت وار۔